اماں میݙی، سوہݨی اماں، اللہ تیݙے ݙکھ کوں کٹے، تیݙے در دا ککھ نہ رہوے، ہر سکھ تیݙو ٹر کے آوے۔ کہیں غم دی نہ نذر تھیویں، اماں شالا چر تک جیویں۔ اماں ساݙی رات دا چندر ہیں، تیݙے بعد اندھارے ݙسدن۔ ہک پل اکھ توں اوڈھر ہوویں، مونجھے اکھ دے تارے ݙسدن۔ تے تیݙے نال بہاریں ہن اماں، تیݙے بعد اڄڑدے ویسوں۔ توں سݨدیں تے دعاواں ݙیندیں، کیں کوں دل دے درد سݨیسوں، کیں نال دل دا حال ونڈیسوں۔ توں ہیں تاں وت گھاٹے فیدن، تیں ٻاجھوں نقصان نظردے۔ اماں گھر توں ٻاہر جو ونڄیں، پورا گھر ویران نظردے۔ تے اماں تیکوں کنڈا ہی لڳے، اساں کینسے سہہ سڳدے۔ تھوڑی جہیں پریشان جو تھیویں، ساݙا بت بے جان نظردے۔ تے تیݙیں دعائیں دے صدقے دشمن جتنی واری وار کریندے، ہر ہک وار خطا تھی ویندس، دشمن وی حیران نظردے۔ تے لڳدے تیݙے ݙکھ دا سݨیس، تہوں بے چین اے، سکون اس آندا۔ اماں تیݙا پیارا قیصر اڄ کافی پریشان نظردے۔ تے توݨے شہر مخالف ہووے، ماواں مخلص رشتہ ہوندین۔ جے اولاد کوں سوئی وی لڳے، شودیاں خون دیاں ہنجھوں روندین۔ تے وادھوں وادھ تے لکھ لکھ تھیون، ہر دیاں ماواں چرک تئیں جیون۔ ہر ماء لمبی جندڑی جیوے، اماں سئیݨ کوں کجھ نہ تھیوے، اماں سئیݨ کوں کجھ نہ تھیوے۔ واہ۔